ماشاءالله اچو هڪ ٻي نعت سنڌي زبان ۾ ان کان بعد منقبت پوء اوهان کان اجازت. ها او ڳٽ غلاميء وارو ڳل پائي ويٺا هو ڳٽ غلاميء وارو ڳل پائي ويٺا هو اسان نينهن نبيء ساڻ لائي ويٺا هو اسان نينهن نبيء ساڻ جن نبيء سان نينهن لاتا اهو هٿ کڻي ڪري چون اسان نينهن نبيء ساڻ لائي ويٺا هو اسان نينهن نبيء ساڻ لائي ويٺا هو ڳٽ غلاميء وارو ڳل پائي ويٺا هو اسان نينهن نبيء ساڻ استاد هن کي کولجو گولڊن مائيڪ کي اسان نينهن نبيء ساڻ لائي ويٺا هو او هن هن در تي واجهايون اسان ڇو هن هن در تي واجهايون اسان ڇو جهولي ٻئي جي در تي ڦهلايون اسان ڇو سڳ سڄڻ جي سڳ سڄڻ جي در جو سڏائي ويٺا هو سڏائي سني هٿ کڻي ڪري اسان نينهن نبيء ساڻ لائي ويٺا هو اسان نينهن نبيء ساڻ لائي ويٺا هو اسان نينهن نبيء ساڻ لائي ويٺا هو اسان نينهن نبيء ساڻ لائي ويٺا هو. چئو سبحان الله سبحان الله سائين هاڻي جيڪي گهر مون چپ جو روزو رکي آيا ها نه اهو هن شعر تي افطاري ڪري ڇڏدا سبحان الله چئي ڪري. ٻڌجو شعر ڇا ٿو چئي. جاٿي جاٿي ذڪر حبيب ٿيندو آ جاٿي جاٿي ذڪر حبيب ٿيندو آ رب ڄاڻي اتي آقا پاڻ ايندو آ اتي آقا پاڻ ايندو آ اسان تڏهن ته محفل سجائي ويٺا هو. اسان تڏهن ته محفل سجائي ويٺا هو اسان نينهن نبيء ساڻ لائي ويٺا هو اسان نينهن نبيء ساڻ لائي ويٺا هو اسان نينهن نبيء ساڻ لائي ويٺا هو. جي ادا انشاء الله ٻڌائيندس چئو سبحان الله. ۽ گلزار علي چئي جيسين آهي زندگي تيسين پنهنجي آقا جي ساراهه پئي ڪبي اهو زندگي جو مقصد بڻائي ويٺا هو اسان نينهن نبيء ساڻ لائي ويٺا هو اسان نينهن نبيء ساڻ لائي ويٺا هو. سلامت رهو.